إذا بسم الله الرحمن الرحيم. اليوم نواصل الكور تاعنا تاع لي زوبيراسيون unitaires. سي لو كور نيميرو 2 ان شاء الله. غادي نشوفوا لو ميلونج idéal, le mélange réel, loi de la courbe d'équilibre, point de bulle et point de rosée. Bismillah, نبدأ. Un mélange idéal. Qu'est-ce que c'est un mélange idéal? قلتها من قبل في لي فيديو السابقين. ان ميلونج ايديال عندنا دو تيب. ان ميلونج بيان سور ليكيد infiniment dilué, ok, infiniment, un mélange infiniment dilué. Maintenant, la concentration de composants dans cette volume d'eau est très faible. معناتها التركيز تاعها يكون قليل بزاف. هذا هو un mélange idéal, le premier type. Deuxième type, les interactions entre molécules sont de même nature. معناتها تصادمات ما بين الموليكول تاع لو ميلونج تكون من نفس النوع، من نفس الطبيعه، كيما بنزين طوليان عندهم نفس التركيبه بريس كيف. دونك ان ميلونج idéal. Un mélange réel. Un mélange réel. Qu'est-ce que ça veut dire un mélange réel? Un mélange réel, considérons les interactions. Un mélange réel, considérons les interactions. Sans réaction chimique, bien sûr. Là, quand on a une réaction chimique, on va dire ouais. Donc, une solution réelle est une solution homogène contenant des constituants purs, 1 et 2, sans réaction chimique. معناتها une solution binaire réelle, c'est une solution homogène, mutagénise. عندنا constituant 1 pur, le constituant 2 pur, différents, مختلفين يعني في التركيبة و sans réaction chimique. Donc, نفوتو دروك point النقطة الثالثة, loi de la courbe d'équilibre. La loi de la courbe d'équilibre اللي هو y en fonction de x. كيفاش نلقاو ليكسبريسيون تاعه وكيفاه نطراسوه؟ دونك حنا شفنا من قبل بلو الفا ا est égal y a sur x a. Alpha b est égal yb sur xb. نعرفوا باللي PA en phase vapeur est égal YA fois P total. نعرفوا تاني en phase liquide PA est égal XA fois P0A. جماعة à l'équilibre قلنا l'équilibre معناتها les pressions partielles de composants هذا A يتساوي la pression partielle en phase liquide est égale à la pression partielle en phase vapeur. Donc نجمو نديرو المساواة ما بين هادو زوج. تما تولي لنا YA fois P total est égal XA fois P0 A. Ok? Ça veut dire هنا جماعة غادي نلقو فورميل وحدة أخرى تاع لا فولاتيليتي غولاتيف. دونك YA على XA est égal quoi? YA sur XA est égal P0A sur P total. كذلك بالنسبة للبي PB est égal YB P total en phase vapeur. PB est égal XB fois P0B. À l'équilibre, pression de BA en phase liquide est égale à la pression de A en phase de B en phase vapeur. Donc les deux expressions يتساووا. تولي لنا YB P total est égal XB fois P0B. Donc, le YB sur XB est égal
P0B sur P total. Donc جماعة نسمو هذه 1. اوكي نسمو هذه 2 ولا نسموها كيما تبغوا. نسموها 2 1 2. لو كان ندير القسمة ما بيناتهم، لو كان نجيو نلاحظوا هذه الفا ا وهذه الفا بي. اوكي هذه الفا ا والفا بي، باسكو الفا ا هي اي ا على اكس ا، على الفا بي اي بي على اكس بي. دونك غنديروا الفا ا على الفا بي، الفا ا على الفا بي. اوكي هذه هي الفا ا وهذه هي الفا بي. كي نديروا الفا ا على الفا بي، لو بي توتال تروح مع لو بي توتال، يبقى لنا غير بي 0 ا على بي 0 بي. دونك تولينا لو الفا ا بي تيغال بي 0 ا sur P0B. اوكي صح. هذه الاكسبرسيون جديده تاع الفا ا بي. دونك حنا ما ننسوش باللي غادي نخرجوا ليكواسيون دو لا لوا دو لا كورب ديكيليبر. اوكي تما هنا عندنا لو بي ا اتيغال توجور هاد الاكسبرسيون تكرر بزاف y a فا بي توتال. Ok, est égal xb fois p0b, bien sûr à l'équilibre. سموها 1. pb est égal yb p total est égal عفوا هنا xa عفوا xa p0a yb p total est égal xb p0b 2. لو كان انا نسيي نقسم ال 1 sur 2، غادي نديرو لو 1 sur لو 2. 1 sur 2 غادي نلقاو بلي y a p total sur yb p total est égal xa على اكس بي بي 0 على بي 0 بي نلاقيها اللي هي الفا ا بي. هاي بي 0 ا على بي 0 بي هي الفا ا. دونك بي 0 ا على بي 0 بي هي الفا ا بي. اوكي دونك هنا بي توتال تروح مع البي توتال تولينا y ا sur y b est égal xa sur xb fois alpha ab. Ok, donc le YA ماذا يساوي؟ le YA est égal alpha AB XA sur XB fois YB. ياك هاك صح. YA est égal alpha AB XA sur XB هي 1 moins XA. اوكي و y b هي 1 moins y a 1 moins y a. اوكي دروك غادي ننشر شوف غادي ننشر الفا ا بي اكس ا ننشرها على القوس. الفا ا بي اكس ا ننشرها على القوس هذا تولي لي y a est égal alpha a b xa moins alpha AB xa YA sur 1 moins XA. Ok. Ok. دروك جماعة غادي نفصل المقام. اوكي المقام غادي نفصله. تولي لي YA est égal alpha AB XA sur 1 moins XA moins alpha AB XA YA هذا 1 moins XA. يعني هاد الامور سهله، يعني غير كيما نقولوا تعرف التقليعه، تعرف البديه كيفاه تقلع وتمشي على الخطوات نيشان تقدر ديمونطري لا ريلاسيون فاسيلمون كاع. اذا غادي ناخذ الطرف هذا
غادي ناخذه من لهيه ولا هذا نديه من لهيه باسكو فيه لو اي ا باش نخرج عامل مشترك مع لو اي ا. ندي الطرف هذاك من لهيه اي ا بلس الفا ا بي اكس ا y a sur 1 moins xa est égal à alpha ab fois xa sur 1 moins xa. نخرج منها y a عامل مشترك y a 1 plus alpha ab xa sur 1 moins xa est égal à alpha ab xa sur 1 moins xa. Donc هنا نوحد المقامات y a 1 moins xa plus alpha ab xa sur 1 moins xa est égal à alpha ab xa sur 1 moins xa. Donc 1 moins xa تمشي مع 1 moins xa يبقى لي y a est égal 1 moins xa plus alpha ab xa y fois est égal alpha ab xa. ok. دروج مع لو y a ماذا يساوي؟ le y a ماذا يساوي؟ مباشرة y a est égal alpha ab xa alpha ab fois xa sur هذه كاع 1 moins غادي نخرج لو x a عامل مشترك منا x a خرجوا x a عامل مشترك تبقى لي 1 خرجنا موان x عامل مشترك تبقى لي 1 موان الفا ab فوا x a وهو المطلوب. إذن هذه هي العلاقة اللي تسمح لي برسم لا كورب ديكيليبر. اوكي هذه اللي تسمح لا كورب ديكيليبر y en fonction de x ولا y en fonction de xa. فيما يخص الالفا ab le alpha ab y en fonction de xa le alpha ab pour la séparation des mélanges ne cause pas de problèmes tant que le alpha ab est supérieur à 1. بما انه الفا اب يكون كبير على الواحد بي 0 ا على بي 0 بي تكون supérieur à 1. حنا ديجا من قبل قلنا le composant le plus volatile على le composant le moins volatile. Ça veut dire le composant le plus volatile عندها tension de vapeur ou la pression de vapeur saturante كبيرة. donc اللي كانت tension de vapeur تاع هذا تساوي tension de vapeur تاع بي معناتها ما عندناش سيباراسيون. غادي كي ندير الشوفاج غادي يطلعوا فيه زوج. دونك لا ديفيرونس دو في لي بريسيون دو فابور دونك يكونوا ماشي متساويين. بطبيعه الحال تكون الفا اب دائما سوبيريور 1. اذا هذه هي الداله التي تسمح برسم لا كورب ديكيليبر. جماعه لكان كما قلنا لكان الفا اب ايتيغال 1 تما يبقى لي اكس ا alpha AB 1 moins 1 0 donc تروح هذه كاع بالزيرو alpha AB fois x a alpha AB واحد donc تبقى لي y a تبقى lorsque alpha AB est égal 1 تبقى لي y a est égal x a معناتها معادلة خطية دالة خطية. ça veut dire غادي يخرج لنا لا كورب ديكيليبر هكا مما يعني أن السيباراسيون تكون ديفيسيل تري ديفيسيل صعبة. هنايا ألفا أب أو مستحيلة صعبة أو مستحيلة ألفا أب est égal 1. lorsque le alpha AB يكون supérieur à 1 donc غادي يخرج لنا منحنى داير كيما هكا. اوكي غادي يخرج لنا منحنى داير كيما هكا.
هذا هو لا كورب ديكيليبر وكيفاش نرسمو كيف واش هي الداله اللي تسمح برسمه. دونك هذه هي. ننتقلوا للنقطه المواليه اللي هي لو بوين دو بول ولا لا كورب دو بول. كيفاش نرسمو لا كورب دو بول et la courbe de Rosé. La courbe du bulle ou la courbe de Rosé, نعرفوا عليهم باللي هما les pressions totales en fonction des fractions molaires en phase liquide et les pressions totales en fonction de phase molaire en phase vapeur. إذا ما علينا الآن اللي نديروه عندنا l'équation ولا عندنا لي بريسيون بارشيال دو A وعندنا بريسيون بارشيال دو B وكل واحد عنده منهم الداله تاعه. دونك نديروا نجمعوا ما بين المنحنيين نخرجوا في منحنى لو بوين دو بول. دونك اذا نخرجوا ليكواسيون اللي تسمح لي برسم لا كورب دو بول. Ça veut dire P total est égal à F de XA. Là, on a la pression totale en fonction de XA. Andi, la pression partielle est égale PA plus PB. La pression totale PA plus PB. Andi, la pression partielle de A est égale XA par P0A. Andi, نستعملوا غير العبارة تاع XA P0A. Parce que P total en fonction de XA. PB est égal XB fois P0B. Donc la pression totale est PA plus PB. Donc P total est égal XA P0A plus XB fois P0B. نخرجوا XB ولا XB هي شايلة. XB هي 1 moins XA. XB هي 1 moins XA. تولي لنا P total est égal XA P0A plus XB هي 1 moins XA fois P0B. ننشروا le P0B باش نجمو نخرجوا XA عامل مشترك. تولي P total est égal XA P0A plus P0B moins XA P0B. دونك خرج XA عامل مشترك منا وخرج XA عامل مشترك منا. تولي P total est égal XA عامل مشترك تبقى لي P0A moins P0B. P0A moins P0B plus P0B. إذا راهي على الشكل AX plus B دالة تآلفية لا تمر من المبدأ. المنحنى تاعها عبارة عن دالة تآلفية. إذا جماعة تاني نجمو نرسمو هاد لا courbe d'ébullition ou la courbe de bulle ou l'isotherme de bulle bien sûr à température constante toujours عندنا les pressions هما اللي يتغيروا. عندنا la courbe de pression partielle de A XA P0A pression partielle de B XB P0 de B. Lorsque XA est égal 0 PA est égal 0 donc هي النقطة الأولى باش نرسمو المنحنى تاعنا هذا PA. Lorsque XA est égal 1 donc PA تساوي P0A وكذلك بالنسبة ل P0B. دونك ندمجو هاد المنحنيين ندخلوهم مع بعض يعطونا le PA plus le PB مجموع يعني le PA plus le PB يولينا كيما هكا. دونك هنا المنحنى تاع كومبوزون A وهذا المنحنى تاع لو كومبوزون B. جماعة رسمتها كيما هكا خاطش قلنا يليق P0A تكون كبيرة على P0B باسكو قلنا لو A دائما هو لو بلو فولاتيل اعتبرناها هكا. دونك هذا PA est égal XA fois P0A وهذا PB est égal XB fois P0B. اوكي جماعة لو P total يقول لك هو لي دو سومي هادو زوج
لي دو سومي كي نربط ما بيناتهم يعطيني الجمع تاع هادو لي دو كورب هادو. اوكي الجمع دونك الجمع تاع لا كورب هذا مع لا كورب هذا يعطيني هذا المنحنى الخطي هكا بي توتال est égal f de xa. اوكي اللي هو هنايا بي 0 a باسكو هنا 100% هنا بي 0 a باسكو هنا 100% de a معناتها 0% de b. Ça veut dire le P0A, هنا 100% de B, ça veut dire A ما كانش donc P0 de B. Donc هذا هو la courbe d'ébullition. قلنا le point de Rosé. واش معناتها le point de Rosé؟ يكون عندي un point هنايا، يكون عندي un point هنا، يكون عندي donc هاد لا كورب ديبوليسيون يسمح لي باش نعرف لو بوين دو بول. لو بوين دو بول هي اول فقاعه تظهر، هي اول سي لاباريسيون دو لا بروميير بول، سي لاباريسيون دو لا بروميير بول. اوكي دروك نروحو نشوفو النقطه اللي موراها اللي هي بوين دو روزي ولا كورب دو روزي. كيفاه نرسمو لا كورب دو روزي؟ Ok, maintenant la variation de la pression totale en fonction de titre molaire en phase vapeur. Ok, نبدو تاني نفس الخطوات باش نجبدو le P total en fonction de YA. قبيله جبدنا le P total en fonction de XA، لقينا la courbe de bulle ودروك نجبدو le P total en fonction de YA نلقاو le courbe de Rosé. Donc عندي le PA est égal YA P total à l'équilibre donc à l'équilibre les pressions يتساوي. هذه les pressions en phase liquide وهذه la pression en phase vapeur قلناها déjà est égal XA P0 A. donc حنا قلنا le P total en fonction de YA. donc نحوسو العبارة تاع P total. donc P total est égal XA P0A sur YA. ok ça يا جماعة. donc جماعة قلنا P total en fonction de YA ça veut dire ال XA اللي غادي نتخلصو منها. عندنا من la courbe d'ébullition P total est égal XA P0A moins P0B plus P0B. donc نجبدو ل XA maintenant. XA égale P total moins P0B sur P0A moins P0B. P0A moins P0B. donc هذه le XA هذه كيما راهي ندوها لهذا المكان نحطوها هنا كيما راهي. اوكي تسمى تولي لنا لو بي توتال تاعنا ايغال هذا XA اللي هي P total moins P0B على P01 moins P0B. donc P total moins P0B sur P0A moins P0B. ok fois P0A على YA parce que ça يعاون ال XA fois P0A على le YA. donc جماعة مازال ما خرجناش لو بي توتال باسكو عندي بي توتال واحدة أخرى هنايا. دونك نسي نشوف كي ندير باش نجبد لو بي توتال عامل مشترك ونخلي غير بي توتال وحدها على جهة والاخرين ندير على جهة واحدة أخرى. دونك هنا نديرو ضرب الطرفين في الوسطين تولي لي بي توتال est égal
ولا P total fois P0A moins P0B fois YA. اوكي، هذا التيم كيما راه طلعته هنا est égal donc est égal P total moins P0B fois P0A. إذا نجمع ننشروا لو P0A على هذا القوس باش نخرجوا لو P total عامل مشترك باش ندوها مليح. تولينا P total est égal ou bien P total fois P0A moins P0B fois YA est égal, ننشروا le P0A P total moins P0B fois P0A. ok, donc ندير le P0A P total من هذه الجهة تولينا P total fois P0A moins P0B YA moins P0A. P total est égal moins P0A fois P0B. ok, دروك لو P total هذا خرجوه عامل مشترك. لو P total إذا شي يبقى لي P0A moins P0B. إذا P0A moins P0B fois YA يبقى لي moins P0A بالله العريضة est égal moins P0A fois P0B. إذا P total دونك راهي وحدها. العبارة تاعها تصبح كالتالي P total est égal P0A moins P0A fois P0B باسكو على هذه sur هذه alors P0A moins P0B fois YA moins P0A. donc هذه هي العبارة التي تسمح برسم le P total en fonction de YA. هاي لا P total en fonction de YA. إذا جماعة أنا هنا حاولت ندير لي دو كورب la courbe d'ébullition ou la courbe de Rosé في منحنى واحد le YA et le XA. donc هذا le courbe de bulle وهذا le courbe de Rosé. والسلام عليكم ورحمة الله وبركاته. إذا أعجبك الفيديو وتابعت الفيديو حتى النهاية اعمل لايك وأبوني تشجيعا لنا على المزيد إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.